مروچی ما گپ جنیں لبزانک ءِ بابت ءَ۔ لبزانک چی یے؟ لبزانک ءِ پژدر چی ایں؟ و لبزانک ءِ بابت ءَ زانتکار چے گوشاں؟ من آں شرف شاد، وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ لبزانک چی یے؟ لبزانک چہ لبز ءَ در اتک۔ ہما توار کہ چہ زبان ءَ ادا بوہگ ءَ پد یا نویسگ ءَ پد مانائی بہ دنت، لبز گوشگ بیت۔ گچینی صورت ءَ لبزانک ہما نویستگیں لبزاں کہ آہانی تہا ازمی یا زانشتی پہناتے مان بہ بیت۔ گوشتگیں و الہان کتگیں لبز ہم لبزانک ءِ سیمسرا کایاں۔ لبزانک بنی آدم ءِ ساچشتی و زانشتی چست و ایرے۔ وہدے ما لبزانک ءِ ساچشتی پہنات ءِ گپا جنیں، گڑا بزاں ما شاعری، آزمانک، کسمانک، گدار، زندنامہ و اے دگہ لبزانکی ساچشتی تہراں گوشیں۔ اگاں لبزانک ءِ زانشتی پہنات گوشیں، گڑا مئے مول و مراد در کسہی لبزانک ءِ سائنسی و علمی تہراں۔ نبشتہ کنوک ہر وہدا چہ وتی نبشتہ کتگیں لبزاں یک ازمی قدر و کیلوے پدر کناں یا پگری و لیکہی زانشتے پیش کناں۔ لبزانک ءَ انگریزی ءَ لٹریچر گوشاں۔ آکسفورڈ ڈکشنری ءَ لٹریچر ءِ معنی ءَ نبشتہ انت، written works, especially those considered of superior or lasting artistic merit۔ بزاں نویستگیں ساچشت گچینی رنگ ءَ ہما مزن شانیں یا داں دیراں ہست بوؤکیں ازمی قدر و کیلوانی ساچشت زانگ بنت۔ آکسفورڈ ڈکشنری ءِ بزانت و مانا ءَ اگاں ما کمے بہ پریچیں، لبزانک ہما ساچشتاں گوشگ بیت کہ ما آہاں مزن شانیں ازم و پگری قدر و کیلو موجود بہ باں و وانوکانی دل و ذہن ءَ زندگی ءِ نوکیں پہناتے پدر بہ کناں۔ جوانیں لبزانک گوں راستی ءَ بندوک بیت و وہد ءِ ہر چکاس ءَ پروش داں و مزن شانیں ساچشتی تجربہ ءِ دروشم ءَ ہست بیت۔ اے بنی آدم ءِ ظاہری و باطنی دنیا ءَ مانائی داں و دود و ربیدگاں زندگ داری۔ انگریزی ءِ نگدکار ڈبلیو ڈبلیو رابنسن وتی کتاب The Definition of Literature and Other Essays ءَ نبشتہ کنت کہ لبزانک تہنا نویستگیں مواد ءَ بزتریں چیزے۔ لبزانک ءِ پجار کنان ءَ رابنسن گوشیت کہ لبزانک ءَ زبان ءِ ساچشتی کارمرز، زیبائی تک و پہنات، لبز و گالانی باز مانائی، وانوک ءَ جوزگی، مارشتی و پگری حساب ءَ اثرمند کنگ لبزانک ءِ کار انت۔ ایزرا پاؤنڈ ءِ گوشگ انت کہ مزن شانیں لبزانک اصل ءَ ہما زبان انت کہ ماں آئی ءَ مانا سرجمی ءَ مان چنگ بوتگاں۔ انگریزی ءِ نامداریں نگدکار میتھیو آرنالڈ ءِ گوشگ انت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ اردو ءِ نامداریں نگدکار محمد حسن عسکری گوشیت کہ لبزانک زند ءِ آدینک انت، بلے اے آدینک تہنا عکس ءَ پیش نہ داری، زندگی ءِ نوکیں رنگے ہم پیش داری۔ پروفیسر شمعیہ حمید نبشتہ کن کہ لبزانک تہنا لبزانی مچ و یکجاہ کنگ نہ انت، انسانی جوزگ و تجربہانی درشان انت۔ بلوچی ءِ نبشتہ کار میم طاہر وتی نبشتانک لبز، لبزانت و لبزانک ءَ گوشی، لبزانک ءِ بنیاد زبان ءِ سرا ایر انت۔ زبان انسان ءِ خیال و جوزہاں پدر کنگ ءِ مستریں راہ انت کہ گوں ایشی ءِ کمک ءَ مردم وتی چیزے بہراں پہ دگہ مردماں معلومدار کن و دگہ مردم دی چہ آئی ءِ ذہنی و دلی لہرہاں تام و مزگ زوراں۔ میم طاہر دیمترا نبشتہ کنت کہ اے پیما لبزانک زبان ءِ بلندیں نمونہ انت کہ آئی ءِ تہا زبان ءِ زیبائی ءَ گوں لبزانت ءِ فکر ءِ گوہر دی گندگ باں۔ لبزانک ءِ بابت ءَ ڈاکٹر عبدالصبور بلوچ نبشتہ کن، راستی و زند ءِ انچیں پیشداری یا شونداری کہ آئی ءِ آسر وشی و شادہ ءِ حد و ابیلاں سر بہ کنت، ازم گوشگ بیت۔ ہمے پیما درشان انت کہ ہمک مردمی کنت، بلے ماں ازم ءَ ایوکا درشان کنگ بس نہ انت، بلکنا درشان ءِ ڈولداری و زیبداری ءِ سمائی جہد ہم المی انت۔ ازمکار ءِ وتی جند ءِ ساہگ و عکس کہ ایشی ءِ تہا آئی ءِ چاگردی زانت مزنیں و بنکی بستارے داری۔ لبزانک ءِ کار ہیال بزاں تخیل و ساچشت بزاں تخلیق ءِ درشان کنگ انت۔ ساچشت کار زبان و درشانداب ءِ ازمی و زیبائی ءِ تک و پہناتانی ہیال داران ءَ وتی مارشت و پگراں درشان کناں، وتی پگر و مارشتاں درانگاز کنگ ءَ انچیں زبانی یا انچیں لبز و گالاں کارمرز کناں کہ آ باز مانا و باز جہت بہ باں و آہانی تہا تشریح و گیشواری ءِ گنجائش بہ بیت۔ ساچشت کار اے گپ ءِ ہم ہیال ءَ دارنت کہ آہانی ساچشتاں جوزگی و اخلاقی جہلانکی بہ بیت۔ نارتھروپ فرائے وتی کتاب دی ایجوکیٹڈ امیجینیشن ءَ نبشتہ کنت کہ لبزانک تخیل ءِ زبان ءَ گپ کنت و لبزانک ءِ وانگ اصل ءَ تخیل ءَ گہتر کنگ و ہیلکاری دئیگ انت۔ جمیل جالبی وتی نبشتانک لبزانک چی ءَ نبشتہ کنت کہ لبزانک زندگی ءِ درانگاز انت۔ لبزانک چوش کہ گوں لبزانی رد و بند ءَ دروشم زوری و اے لبزاں پگر و مارشت و جوزگ ہم مان بی، پمشکا گوں ہمے اہتمام ءَ لبز چہ زبان ءَ در بیاہاں و نویسگ بہ باں، آ لبزانک ایں۔ لبزانک ماں یک زبانی ءَ دروشم دئیگ بی و زبان یک سرجمیں راجے بی، پمشکا لبزانک ءِ دیمروی ءِ ہاترا سرجمیں راج ءِ دلگوش دئیگ المی ایں۔ بلوچی زبان ءِ آزمانکار و نگدکار گنی پرواز نبشتہ کن، اے یک پدریں ہبرے کہ پہ لبزانک ءِ دیما برگا ایوکا کلمکارانی جہد و کوشش بس نہ باں، بلکہ چاگرد ءِ ایدگہ مردمانی جہد ہم المی باں۔ مثال ءِ ہبرا اگاں زبان زانت، سیاست زانت، چاگردی کارکنوک، استاد، طالب، وانگ و زانگی کواس و دگہ ہمے ڈولیں ذمہ داریں مردم وتی وتی فرضاں شری ءِ سرا پورا بکناں و وتی وتی پڑاں دیما ببراں، چریشی ہم لبزانک ءِ دیمروی ءَ باز مدت رسی۔ گڈسرا ایش کہ لبزانک نویسگی دروشما بہ بیت یا گوشگی، یک درانگازے کہ ماں آئی ءَ یک جوزگ و مارشتی یا پگر و لیکہی ءِ پہناتی ءِ بوگ المی۔ ہر گوشتگیں گپ یا نویستگیں لبز لبزانک نہ ایں۔ گپ ما ہر وڑیں گوشیں و لبز ما ہر وڑیں نویسیں، آ لبزانک نہ اں۔ لبزانک ءِ وتی لہتے لوٹ و کیلو اں۔ نویستگیں یا گوشتگیں لبزاں لبزانک ءِ کیلو دئیگا لہتے رہبند ٹہینگ بوتہ۔ اے رہبند ردانک ءِ دروشما ہاں، شئیر ءِ ہم دروشما ہاں۔ بزاں لبزانک ءِ دو مزنیں بہر اں، یکے ردانک ایں و یکے شئیر۔ ردانک و شئیر چی اں؟ اشانی بابت ءَ مئے ردانک ءِ و شئیر ءِ بابت ءَ جوڑ کتگیں ویڈیواں بچارے۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ اگاں شما مئے چینل بلوچی پلیٹ فارم انگت ءَ سبسکرائب نہ کتا، گڑا الما بکنتے، پرچا کہ ادا شمارا بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ بازیں سرپدی رست کن۔ بلوچی plate form YouTube channel.